چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ راجی اسمبلی ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ تنخواہ ہما وہد ءَ حلال بیت اِنت داں وہدے پارلیمنٹ ءَ مثبت کرد ادا کناں۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بجٹ ءِ واستہ اپوزیشن ءِ ہم چار ءُ ٹپاس بوہگ لوٹیت، اگاں زہرشانی درشان کنگ لوٹاں گڑا جمہوری ردا درشان کت کناں۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ کہ اے ہم پدر بہ بیت کہ دبئی ءِ جائیداد ڈکلیئرڈ آں یا نہ۔ قومی اسمبلی دیوان ءَ گشتانک دیان ءَ عمر ایوب ءَ گوشتگ کہ سورس ہم چیک باں کہ اے زر دبئی ءَ چو سر کنگ بیتگاں، اے زر اسٹیٹ بینک ءِ اجازت ءَ چہ شتگاں ءُ کجام سروسز ءَ چہ شتگاں۔ عمر ایوب ءَ گوشت کہ بانی پی ٹی I ہما چیز گوشتگ، آ گپ راست بوہان اِنت۔ اپوزیشن لیڈر ءَ گوشتگ کہ تہی کارانی وزیر ملک ءِ تہا امن ءُ ایمنی ءِ مزنیں دعوی کنت، گڑا سرمایہ کاری درملک ءَ پرچا کنگ ءَ اِنت؟ مالی اسکینڈل، دبئی ان لاکڈ ءِ نام ءَ چہ یک پروجیکٹے دیما اتکگ۔ اے پروجیکٹ ءِ ردا بازیں پراپرٹیز ءِ حساب داد دیما اتکگ اَنت۔ ایشی ءَ پراپرٹی لیکس ءِ نام ہم دیگ بیتگ۔ پراپرٹی لیکس ءِ تہا سیاسی مردم، بزنس مین ءُ بازیں درملکی مردم دبئی ءَ مزنیں کچ ءَ مال ءُ مڈی بوگ ءِ انکشاف کنگ بیتگ۔ ہمے وڑا دبئی پراپرٹی لیکس ءَ 11 ارب ڈالر ءِ جائیداد پاکستانی مردمانی بوگ ءِ انکشاف ہم کنگ بیتگ۔ دبئی ءَ مال ءُ مڈی بہا زورگ ءَ پاکستان دومی نمبر ءَ اِنت۔ حکومت ءَ نجی شعبہ ءِ حوالہ کنوکی 25 سرکاری ادارہانی لڑ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ اے ادارہانی لڑ قومی اسمبلی ءَ بنجاہی وزیر برائے نجکاری عبدالعلیم خان ءَ پیش کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ 25 ادارہ نجی شعبہ ءِ دست ءَ دیگ باں۔ سروسز، انٹرنیشنل ہوٹل لاہور، جناح کنونشن سینٹر اسلام آباد، پی آئی اے، روز ویلٹ ہوٹل، پی آئی اے، پاکستان ری insurance company, state life insurance corporation, house building financing corporation, first women bank, Sindh engineering limited, Pakistan engineering company, بلوکی پاور پلانٹ ءَ ہوار انرجی سپلائی کنوکیں کمپنیانی لڑ ہم ہوار اِنت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ بانی پی ٹی I ءِ تھانہ کھنہ ءَ درج لانگ مارچ پرشت پروش دو مقدمہاں چہ بری کتگ۔ جوڈیشل مجسٹریٹ صہیب بلال ءَ بانی پی ٹی I ءِ درخواست بریت منظور کتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ شواہد ناکافی اَنت، پمشکا بانی پی ٹی I ءِ بریت درخواست منظور کنگ بوگ ءَ اِنت۔ بانی پی ٹی I 190 ملین پاؤنڈ کیس ءَ ضمانت ہم منظور بوتگ۔ 10 لکھ مچلکہ جم کنگ ءِ عوض ءَ آئی ءِ درخواست ضمانت منظور بوتگ۔ پاکستان ءَ فتح 2 گائیڈڈ راکٹ ءِ سوبمندیں تجربہ کتگ۔ I S P R ءِ ردا گائیڈڈ راکٹ فتح 2 400 کلومیٹر داں شت کنت۔ اے جوانیں نیویگیشن سسٹم ءَ چہ لیس اِنت۔ I S P R ءِ ردا الفتح 2 میزائل پاکستان الٹرا ریڈ ویژن ہم ہوار اِنت۔ اے راکٹ سسٹم پاکستانی فوج ءِ روایتی ہترناک سلاہانی نمایاں وڑا اپ گریڈ اِنت۔ اے سسٹم ہمک میزائل ڈیفنس سسٹم ءَ پروش دات کنت۔ I S P R ءِ ردا فوج ءِ سائنسدان آرمی چیف جنرل عاصم منیر ءَ ہوار درستیں چیفس ءَ مراد بات۔ امیر جماعت اسلامی حافظ رحیم الرحمان ءَ آف شور پراپرٹیز ایر کنوکیں درستیں پبلک آفس ہولڈرز ءِ برطرف کنگ ءِ لوٹ کنان ءَ گوشتگ کہ آہانی سرا سرجمیں مال ءُ مڈیانی منی ٹرائل دیما آرگ بہ بیت۔ سماجی رابطہ ءِ ویب سائٹ ءَ وتی کلوہ شنگ کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ساری ءَ پناما، پدا پینڈورا پیپرز ءُ نوں دبئی پراپرٹی لیکس پاکستانی اشرافیاں پاکستان ءَ میان استمانی سطح ءِ سرا بدنام کتگ۔ پراپرٹی لیکس ءِ ردا دبئی ءَ 22,000 پاکستانیانی مڈیاں ءُ 23,000 مڈیانی مالیت کساس 12.5 ارب ڈالر اِنت۔ ایم کیو ایم ءِ راہشون فاروق ستار ءَ رسانکدر ءَ گوں گوشتگ کہ دبئی ءَ موجودیں سیاسی اکابرین ءِ پراپرٹیز بہا کنگ بوگ ءَ اَنت۔ سیاسی اکابرین ءَ ملک ءَ بازیں چیزے داتگ، اے پراپرٹی گیشی اَنت۔ بہا کنگ ءَ پد زر راجی ہزانگ ءَ جم دیگ بہ باں۔ فاروق ستار ءَ اے ہم گوشتگ کہ درملک ءَ پراپرٹیز جوڑ کنگ ءِ سبب ءَ گران نہادی ءُ نیزگاری ءِ گیشی بوان اِنت۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءَ پاکستان ڈیولپمنٹ سمٹ ءِ بنداتی مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ما یک محنتی قومے ءُ جہد کنان ءَ ملک ءِ جاورحال ءَ ہم بدل کنیں۔ آئی ءَ گوشتگ کہ دیمروی ایوک ءَ مزنیں ماڑی جوڑ کنگ ءَ چہ نہ، ہما کہ ملک ءِ زالبول ءَ دیمروی ءَ ہوار نہ کن، آ ملک کدی دیمروی کت نہ کن۔ مارا بے اختیار زالبولاں با اختیار ءُ ورناہاں با صلاحیت جوڑ کنگی ایں۔ چیف جسٹس آف پاکستان ءَ سرکاری جامعات ءِ وائس چانسلر ءِ تعیناتی ءِ درگت ءَ کیس گوش دارگ ءِ نیام ءَ ریمارکس داتگ کہ منظم وڑ ءَ چہ پاکستان ءِ پدریچ تباہ کنگ بوگ ءَ ایں۔ اے ملک ءَ درست چیز آہستہ آہستہ بڈگ ءَ آں۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ اے کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ ہائر ایجوکیشن ءِ نیمگ ءَ چہ تیوگیں ملک ءِ یونیورسٹیانی درگت ءَ رپورٹ پیش کنگ بیتگ۔ آمید گس ءَ پیش بیوکیں رپورٹ ءِ ردا پاکستان ءَ کساس 154 سرکاری یونیورسٹیاں، 66 یونیورسٹیاں یا تو وائس چانسلر ءِ واستہ گیشیں چارج داتگ یا اگدہ ہالیگ اَنت۔ گندم اسکینڈل ءِ جوڈیشل انکوائری ءِ واستہ دائر درخواست ءِ سرا لاہور ہائی کورٹ ءَ پنجاب سرکار ءَ پسو جم کنگ ءِ واستہ 20 مئی داں مہلت داتگ۔ جسٹس شاہد کریم ءَ جوڈیشل ایکٹیویزم پینل ءِ درخواست گوش داشتگ۔ درخواست گزار ءِ وکیل آمید گس ءَ گوشتگ کہ اداروکی سرکار ءَ گندم مزنیں کچ ءَ موجود بوگ ءَ ابید درآمد کتگ۔ وکیل ءَ دزبندی کتگ کہ گندم درآمد کنائینگ ءَ جوڈیشل انکوائری بہ بیت، ذمہ وار گیشینگ بہ باں، آہانی سرا قانونی ردا کاروائی ہم کنگ بہ بیت۔ پنجاب حکومت ءِ وکیل ءَ پسو جم کنگ ءِ واستہ وہد لوٹ کتگ، چوشکہ پنجاب سرکار ءَ 20 مئی داں وہد دیگ بیتگ۔ یونیورسٹی آف ٹیکنالوجی خضدار سب کیمپس تربت ءَ ماڈلز ءُ پینٹنگز ایگزیبیشن پروگرام برجم دارگ بیتگ۔ نودربراں جتائیں پینٹنگ ءُ ماڈل ءِ آرٹ نمائش ءِ واستہ پیش کتگ۔ وتی آرٹ ءِ وسیلہ ءَ سوسائٹی ءِ جوڑ بوہگ، چاگرد ءَ وانگ ءُ زانگ ءِ ارزشت، بینکاری ءَ ہوار پولیس ءِ کرد درشان کنگ بیتگ۔ ضلع کشمور ءَ ڈاکو راج ہما وڑا برجاہ ایں۔ لہتے روچ ساری ءَ ڈاکو اوتاک ءَ چہ مسافر مہمان اسلم پنجابی اغوا کتگ ءُ برتگ۔ تنیگت ءَ مسافر ءِ ہچ حال احوال نیست۔ آئی بازیابی واستہ ہچ وڑیں گامگیج زورگ ہم بوگ ءَ نہ انت۔ سبی ءَ انوں بوتگیں ہور ءُ ترونگل کپگ ءَ چہ گندم ءِ تیاریں کشار تباہ بوتگ۔ چریشی ءَ زمیندار اتحاد سبی ءَ سبی آفت زدہ قرار دیگ ءِ لوٹ کتگ۔ زمینداراں مزنیں کچ ءَ تاوان ہم بیتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ ہوار بلوچستان ءَ گرماگیں موسم بندات بوہگ ءَ گوں کیسکو ءِ زوراکی ہم بندات بیتگ۔ بازیں کلاکانی لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ دومی نیمگ ءَ لس مہلوک ءَ ہوار بیپاری مردم ہم پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ کہ پیٹرول نہاداں گیشی ہم ما جنریٹر ءِ ہرچ ءُ درچ ءَ اوپار کت نہ کنیں۔ میان استمانی دمگی مارکیٹ ءَ دو روچ سور ءِ نہاد کمی ءَ پد مروچی گیشی گندگ بیتگ۔ میان استمانی بلین مارکیٹ ءَ فی اونس سور ءِ نہاد 28 ڈالر ءِ گیشی ءَ چہ 2365 ڈالر ءِ برزی سر ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ دمگی صرافہ مارکیٹ ءَ ہم مروچی 24 کیرات فی تولہ سور ءِ نہاداں 2900 کلدار ءِ گیشی ءَ پد 2,44,000، فی 10 گرام سور ءِ نہاداں ہم 2487 کلدار گیشی ءَ پد 2,00,991 کلدار ءِ برزی سر ءَ سر بیتگ۔ اے گیشی ءَ چہ مہلوک ءِ قوت خرید اثرمند بیتگ، ہمے سبب ءَ سور ءِ بیپار ءَ ہم کمی گندگ بوگ ءَ انت۔ امریکہ ءَ گوشتگ کہ ایران ءَ گوں تجارتی معاہدہ ءِ چار ءُ ٹپاس کنوکاں سے ہترہ ءَ چہ آگاہ بیگ ءِ مشورہ دیئے۔ نائب ربالکار امریکی دری کارانی وزیر ویدنات پٹیل ءَ واشنگٹن ءَ پریس بریفنگ داتگ ءُ گوشتگ، ایران ءِ سرا درائیں پابندی انگت ءَ لاگو اَنت۔ پاک امریکہ سیکورٹی ڈائیلاگ ءِ سرا گپ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوں گپ کنگ ءِ مول ءُ مراد گیش بیوکیں ہترہ ءَ گیش ءُ گیوار کنگ ءِ صلاحیت گیش کنگ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ ما ناشرکار ٹولی ءِ گرودار ءِ سرا تپاک کتگ۔ پاکستان ءَ آئرلینڈ ءِ سیمی ءُ گڈی ٹی20 ءَ 6 وکٹ ءَ چہ پروش داتگ، سیریز 2-1 ءَ چہ کٹتگ۔ ڈبلن ءَ بیوکیں سے میچانی سیریز ءِ گڈی میچ ءَ پاکستان کپتان بابر اعظم ءَ ٹاس کٹتگ۔ میزبان ٹیم ءَ اولی سرا بیٹنگ ءِ موہ داتگ۔ آئرلینڈ ءَ شروع ءَ لیب کتگ، 7 وکٹ ءَ 178 رنز جوڑ کتگ۔ بابر اعظم ءَ 18 رنز جوڑ کنان ءَ پاکستان ءَ وتی ہدف 18 بولاں پیسر زرتگ ءُ سئے میچانی سیریز 2-1 ءَ چہ باج برتگ۔ کوئٹہ ءَ انگت ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور بندات بیتگ۔ ہورگواری ءِ سبب موسم ساچان ءُ گرم ءِ زور کم بیتگ۔ ترندیں گرم ءِ زور ءِ کم بیگ ءَ گوں مہلوک ءَ وشی درشان کتگ، چشکہ دمگ ءِ درجہ حرارت کم ءَ چہ کم 19 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ گوات رودرکتی نیمگ ءَ چہ آیگ ءِ گواتانی رفتار 10 کلومیٹر ءَ چہ 15 کلومیٹر فی کلاک اِنت۔